بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونذيرًا بين يدي الساعة وداعيًا إلى الله بإذنه وسراجًا منيرًا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أيها الناس إن أحسن الكلام كلام الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة زلالة، الزلالة في النار. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب زدني علما، اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات
والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. جس بابرکت مقام تو اللہ جل شانہ دی کتاب مبارکہ جمعہ تل خطبہ جمعہ چھ تلاوت کرندہ اللہ ملک اللہ علام نے شرف عطا فرمایا بائیسواں پارا سورہ الاحزاب اور آیت نمبر 35 یہ آیت مبارکہ انسانی زندگی نو محیط ہے زندگی چ انسان لی جو ایک کامل انسان چ خوبیاں چاہی دیاں ہیں اللہ نے مرد و زن دونوں نو مخاطب کر کے 10 خوبیاں دا ذکر فرمایا ہے کہ اے 10 خصلتاں 10 اچھائیاں 10 اچھے کم اگر تسی اپنے اندر انہاں نو اپنا لو اور زندگی چ انہاں تے عمل پیرا ہو جاؤ اللہ سچی کتاب چ سچا وعدہ فرما دے نے کہ میں تیرے واسطے تو انہاں نہیں کیتا ہوئے گا جنہ میں تینوں عطا کراں گا آخر تے نتیجہ کڈیا ہے کہ اگر اے 10 خوبیاں تیرے چ موجود ہون گیاں جس کیفیت چ بھی تو میرے کول آوے گا تے میں تیرے واسطے تینوں معاف کر دیاں تیری دنیا مکے گی تو جنت دا راہی ہے تیری اصل میراث تیرا اصل ٹھکانہ جس مقام لی اللہ جل نے تینوں تیار کیتا ہے اللہ وعدہ فرما دے نے میں اس مقام چ تینوں بڑے پروٹوکول دے نال اور عزت دے نال اس مقام چ جگہ دے دیا گا تو میرے بھائیو میں عرض کر رہا سا کہ اسی اپنے معاشرے چ اور معاشرہ افراد دے نال ہوندا ہے اور افراد کلہم ایک ایک ہر افراد دا تھوڑا جہا ایک مجموعہ اپنے اپنے گھر دے اندر زندگی گزارتا ہے اور گھر مل کے معاشرہ بنتے ہیں ہر گھر دے اندر انہوں اپنی زندگی گزارن لئی وہ اللہ مسلمان ہون دے ناطے نال اصول دے رہا ہے ذمہ داریاں عائد کر رہا ہے مرد تد بھی
اور عورتیں تد بھی مرد و زن دیاں چونکہ معاشرے دا یہ دونوں ہی حصہ ہے دونوں دا ہی اس زندگی دے معاشرے چ کردار ہے اے معاشرے دے بانی ہیں اس جوڑے تو افراد تیار ہونے ہیں گھر تیار ہونے ہیں ماحول بننا ہے اور نظام زندگی چلنا ہے اللہ اس جوڑے نو ہی اپنے اپنے مقام تے پابند اور مقید کر دیں اسی چونکہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نو اسی اپنا رہنما و پیشوا تسلیم کیتا ہے اور اس وقت چاہے ہیں جس وقت دے اندر آخر الزمان نبی مکرم حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت دا سکا جاری اور ساری ہے اور سانو نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے اپنا گھر آباد کر کے معاشرے نو رہن دا زندگی گزارن دا طور طریقہ عملن بھی اور اپنی زبان مبارکہ دے نال ارشادتن بھی اور اپنی زبان چوں نکلے ہوئے اقوال نال اور اپنی زندگی دے اعمال دے نال پوری امت نو ایک سلیقہ تے طریقہ دے کے گئے آپ نے اپنی زندگی دے آخری ایام چے گل فرمائی سی کہ میرے اللہ دا جو وعدہ ہے میرا دنیا تو جان دا او قریب قریب ہو رہا ہے اس واسطے کہ الیوم اکملت لکم دینکم اے آیتاں نازل ہو چکی ہیں سن حجۃ الوداع دے موقع آپ نے اس تو بعد جو تین مہینے دا وقفہ گزاریا ہے الوداعی تعلیم دے اندر آپ نے وہ گزاریا ہے بلکہ آپ نے حجۃ الوداع دے موقع تے اے پوری امت نو پیغام دے دیتا سی لعلی لا القاکم بعد عامی ہذا شاید آئندہ حج تک میرا اللہ منو زندگی نہ دے وے ہویا کہ آپ نو اس بات دا علم کرا دیتا گیا سی گا کہ سونیاں تیرا دین مکمل ہو گیا تو دین واسطے آیا سا اور اے دین قیامت تک لی جاری ساری رہے گا آپ نے 23 سالہ نبوت دے عرصے دے اندر آخری موقع تے جو ارشاد فرمایا او خلاصہ سی ترکتکم علی ملت بیضاء فرمایا اے میری امت میں تانوں لاوارث نہیں چھوڑ کے جا رہا تانوں میں ایسا دین دے کے جا رہا ہاں جس دین دے اندر کوئی کسے دی حق تلفی نہیں سکون والا اطمینان والا محبت والا پیار والا اور ایک دوئے دے نال معاملت والا دین تانوں میں دے کے جا رہا ہوں انسانیت دے جتنے مراتب اور درجات سن نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے اس امت لی انہاں دی رہنمائی کر دیتی
فرمایا میں تواڈے اندر دو دین دے ستون راستے متعین کر کے جا رہے ہیں ایک قرآن پاک اور ایک اپنی زندگی دیاں پوری زندگی دا خاکہ جو میرا محفوظ ہے عاملاً قولاً اور آپ دی زندگی جو کیتا گیا تھے آپ نے روکیا نہیں جنہوں سنت کیا ہے لن تزلو نال گرنٹی دیتی ہے تو انہوں دنیا دی کوئی طاقت جیسے مرضی حالات ہون تو انہوں تو اڑے اس مشن تو کوئی چیز روک نہیں سکے گی لیکن شرط ہے ما تمسکتم بہما جنہ چر تو اڑا ان دونہ چیزیں دے نال تعلق نہ ٹوٹے گا اگر جس موقع تے تہاڈا ایدے نال تعلق ٹوٹے گا تہاڈا او موقع ضائع جائے گا نقصان چ جائے گا کاٹے چ جائے گا اور او دی تلافی تہاڈے کولوں زندگی چ شاید پوری نہ ہوئے ماتم شرط لگائی آ لن تزلو دی گرنٹی دیتی آ مشروط نہ تسی گمراہ ہو سکو گے نہ تو کوئی تہاڈا راستہ گم کر سکے گا تہاڈی منزل متعین ہے اور تہاڈا مرشد تہاڈا رہنما تہاڈا پیشوا تہاڈی او راستہ متعین کر کے جا رہا ہے اور اس رستے دے خد و خال تہاڈے لئی واضح کر کے جا رہا ہے اتھو تک نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے وقت دے زندہ لوگانو کہ انا آخذکم بحجازکم میں تو تہاڈیاں کمرہ تو پکڑ پکڑ کے اس رستے دے اتے لا رہے ہیں جڑا رستہ تہاڈے واسطے میرے مالک نے منو دے کے بھیجیا وانتم تفتلتون منی اور تسی میرے کو چھوٹ چھوٹ کے ایسے عمل کر دے جے کہ جڑا تہاڈا کامیابی والا رستہ نہیں ہے اور تہاڈی ناکامی دا رستہ آیا کامیابی اسے دیا کہ من زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز کہ جڑا جہنم تو بچ گیا اور جنت چ چلا گیا فرمایا وہ کامیاب آ جڑا جہنم چ چلا گیا کتنا مرضی خوب روح خوبصورت اور جتنا مرضی مالدار ہے اور قد کاٹھ والا ہے جو بھی وہ کول موجود ہے وہ کامیاب نہیں ہے کامیابی اس بندے آ بندے دی ہے جڑا اس رستے تے چل رہا ہے جہد کو سرمایہ آیا جس رستے دے اتے وہ واسطے جنت دا راستہ ہے اور جنت دا سرٹیفکیٹ ہے جتے نبی مکرم صلی اللہ علیہ وسلم چلا کے گئے اور فرمایا کہ ترکتکم علی ملۃ البیضاء لیلھا کنہارھا جچ اندھیرا ہے ہی نہیں روشنی ہے آ روشنی اللہ دے رہے نے اس مقام نبی اکرم دے گھر نو دیکھو اپنے گھراں نو سوارن لی آپ دی سیرت طیبہ اے قرآن سارا نبی دی سیرت ہے ایک تے نبی اکرم دی زندگی مکے دے مدینے دے بازاراں چ گزری ہے اور مارکیاں چ خیبر تبوک چ گزری ہے اور ایک آپ دی پوری زندگی اے قرآن دے دو جلداں دے اندر محفوظ ہے معاشہ رضی اللہ تعالیٰ نے فرمایا کر دیا سا ایک تے کاغذاں چ قرآن ہے اور ایک میرا محمد صلی اللہ علیہ وسلم جو چلدا فردا قرآن سی
گویا کہ قرآن پاک ایدی تفسیر سن نبی مکرم صلی اللہ علیہ وسلم اس اللہ دی کتاب دی تشریح سن نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی پوری زندگی اس واسطے ہر عمل تو پہلے نظر ماریا کرو اس گھر دے اندر نبی دی ذات والے نبی دے افعال والے جیڑا کام تسی کرنا ہے کیونکہ تہاڈا رستہ متعین کرن والی شخصیت اور او دا رستہ اج وی تہاڈے کول موجود ہے آپ چلے گئے لیکن او دی حفاظت دا ذمہ اللہ نے قیامت تک لی جیویں قرآن دا حفاظت دا ذمہ آیا ایویں نبی اکرم دی سیرت دی حفاظت دی بھی اللہ دی ذمہ داری ہے کیوں اس واسطے کہ اگر نبی دی سیرت مشکوک ہو گئی مسلمان لی پھر رہنمائی زندگی دے اندر مشکوک ہوئے گی اس واسطے میرے بھائیو تہاڈے کول احادیث دا ذخیرہ مسلم بخاری دی صورت دے اندر جتے ذرہ جنہ بھی کسی نو تردد اور شک نہیں ہے اور پوری امت نے اس بات تے اتفاق کی تاسہ الکتب بعد کتاب اللہ قرآن دے مقام دے اتے جو میں درجہ قرآن دا عمل دے اعتبار دے نا ایوے درجہ صحیح بخاری دا عمل دے اعتبار نا وہی نبی دے زبان چو نکلے الفاظ یا وہ بھی وہی ہے جو آسمان تو نازل ہوئی ہے اور قرآن بھی وہی ہے جو آسمان تو نازل ہویا ہے وہی نبی مکرم دی زبان چو نکلے آئے قرآن اور حدیث بھی نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی زبان تو نکلی ہے حدیث بھی اومے سچی ہے جی میں قرآن سچا ہے نبی اکرم دے گھر والے ویکھو اپنے گھروں سوارن لی اسی گندے میڈیا دے دل دادا ہو گئے اور جو کچھ اسی لینا ہے اسی میڈیا کو لینے ہیں لوگوں کو لینے ہیں اسی میرے بھائی آئے قرآن دی عبارت ذرا تھوڑا جائے تے غور کرنا ساڑے پورے کرنوں اللہ تعالیٰ اے بات دی وارننگ دن دینے کہ اپنے کرنوں اس طرح سوار دس خوبیاں دا ذکر فرمایا ہے ہر کر دی زینت چاہی دی ہے والمسلمات فرمایا انا پکی گل ہے انا دے نال حالانکہ قرآن سچا ہے قرآن نالوں کوئی دنیا تے سچی کتاب نہیں ہے اللہ اے دی گل وی انا دے لفظ دے نال کہہ رہے نے انا بات نو پکیاں کرن لئی لیندا جاندا ہے محقق کرن لئی لیندا جاندا ہے ٹھوس اور ثبوت لئی پیش کیتا جاندا ہے اور پختہ دلیل لئی پیش کیتا جاندا ہے کہ اے بات جو انا تو بعد آ رہی ہے اے متحقق الوقوع ہے اس طرح ہوئے گا جس طرح اللہ اس مقام تے کہہ رہے نے اگر نہ بھی ادنا لے اندھا جندہ قرآن دیاں ساریاں گلہ جڑیاں کئیاں ہیں اومیں ہوئیاں ہیں جمیں قرآن نے دسیا ہے اور جڑیاں ہون گیا قیامت آئے دن اومیں ہون گیا جمیں قرآن نے دسیا ہے یہ یقینی بات ہے جنہ چر ساڑھا یقین نہیں آئے گا اسی مومن نہیں ہو سکتے مسلمان نہیں ہو سکتے اسدے ویسے معاشرے چ رہ رہے ہیں مسلمانوں دے اندر اور سنیا ہے اپنے بڑیاں نو مسلمانوں چ پیدا ہو گئے ہیں اور اسی سنتاں کرا لیا ہیں اور چار جو ہے سانوں کلمات کوئی نمازاں لی آ گئے ہیں کوئی وضو کر لیا ہے میرے بھائیو اس سیدا نہ اسلام نہیں ہے یہ اسلام دے وچ چیزاں ہیں انہاں دے وچ ہی اسلام نہیں ہے اسلام ایک ضابطہ حیات ہے ایک زندگی دا کردار ہے ذمہ داریاں دا نبان دا نا اسلام ہے نماز روزہ حج میرے بھائی یہ تے ارکان ہیں یہ رکن ہے لیکن تیری پوری زندگی جنہوں اللہ کہندے نے ادخلوا فی السلم کاف مسلمان تیرا سر تو لے کے پیراں دے ناخنہ تک پورے دا پورا وجود جو حرکت کرے گا عمل کرے گا تیری نظر تیرا سماعت تیرا دیکھنا تیرا چلنا
تیرا پکڑنا تیرا بیٹھنا تیرا اٹھنا تیرا سننا تیرا کھانا تیرا پینا زندگی دا ایک ایک فعل ایک ایک حرکت تو اوننا چر تو حرکت نہیں کرنی جننا چر اللہ اکبر ما ينتقو عن الهوى ان هو الا وحي يوحى اللہ نبی نو کہندے نے میرا نبی اوننا چر زبان دی حرکت نہیں کردا دین سمجھان لی دین دی بات دسن لی جننا چر آسمان تو اللہ جبریل نو حکم دے کے بھیج نہیں دیندے سونیا اے الفاظ اپنی زبان نال ادا کرنے ہیں تیری امت لی اے رہنمائی اپنی مرضی دے نال نہیں تو اپنی مرضی دے نال کردا پھرے تے اکھے میرا دین ہے مرضی دین دے اندر نہیں ہے بھائی مرضی نو دین دے تابع کرو تیرے گھر بھی سب مرد ہوئے تاں بھی عورت ہوئے تاں ایتھے کہندا جی میرے حقوق آ ایک نو پتہ لگ جائے دوسرے نو کہندا ہے کہ لے جی تیرا کچھ بھی نہیں میرے حقوق ہے نا جس طرح مرد دے حقوق ہے اس طرح عورت دے بھی حقوق ہے جس طرح باپ دے حقوق ہے اس طرح اولاد دے بھی حقوق ہے جس طرح ماں دے حقوق ہے اس طرح بیٹی دے بھی حقوق ہے ہر ایک دا تو کلا سی حق حقا ہو اللہ کہندے نے ہر ایک دا حق ادا کر تیرے ذمے تیری جان دا حق ہے تیرے رب دا حق ہے تیرے آن والے دا حق ہے جس معاشرے چ رہ رہے ہیں تیرے فرد دا تیرے ذمے حق ہے حق ادا کر تیرا رب تیرے حق ادا کرے گا اصول ہے اللہ اس مقام تے کہہ رہے ہیں ان المسلمین والمسلمات پہلا لفظ مسلم یہ کئی معنی موجود ہیں اصل معنی دا کہ جی دے کولوں سلامتی ہی سلامتی ہوئے کسے نو ہاتھ نال پیر نال اللہ اکبر اودی کور نال بھی کسے نو دکھ نہ پہنچے المسلم من سالم المسلمون مل لسانے ہی و یادے ہی نبی مکرم صلی اللہ علیہ وسلم خود تعریف کر دینے اس دی کہ مسلم کہیں دے کنو المسلم سیدی اس دی تعریف ہے من سالما فرمایا جد کول سلامت روے او دے معاشرے جو رہ رہے آیا او دی بیوی آ او دے بچے آ اپنا حق جتا کے تے جو مرضی کردا پھرے نا جی تیرا حق ہے جی دے نال رہ رہے ہیں او دا بھی حق ہے عورت آ کے کہ لو جی میری مرضی تو بغیر نہیں ہونا چاہیے میں کردی ملکہ ہاں میں کردی سردار ہاں میرے کول کردیاں چابیاں ہاں میں کردی کنٹرولر ہاں سارا کر میرے تابع ہوئے بات غلط ہے اگر یہ معاشرہ سارا دماغ خراب کرتا ہے تو تیرا دین تیری سرکوبی کرتا ہے اس معاملے دے اتے کہ اس دماغ چو اس کیڑے نو کٹ دے تیرے رب نے تینو پیدا کر کے تیری کوئی ذمہ داری تیرے تے عائد کیتی ہے تیرے تے حقوق رکھے مسلم بن کہ تیری زبان چو بھی تیرے شوہر نو سب تو مقدم ہے تیرا شوہر تیرے شوہر نو تیری زبان تو دکھ نہ پہنچے تیرے ہاتھ تو دکھ نہ پہنچے بڑھ کے دکھا مسلم ساڑھے دکھ کرن دیا لڑائیاں زندگیاں گزر جان دیا کرن دیا لڑائیاں نہیں موقع دیا کیوں کہ سانو ہے کسے سبق نہیں پڑھایا کہ تیری ذمہ داری کی ہے آپ متعین کر دیں اسی ذمہ داریاں اور جی میں کسے دا زور چل گیا پوری زندگی اس طرح ہی چل دیا جی خامن دا زور چل گیا تے بیوی نے ساری زندگی او دے نال اوداں گزار لینی جی عورت دا زور چل گیا تے خامد نے اوداں ساری زندگی نال گزار لینی تے جی کدی کتے او باہر آواز سنی تے جن نے آواز سنی جا کے گل کیتی لڑائی پی جانی ایسا دا معاشرہ سانو پتہ نہیں او میرے بھائی تو تے دنیا نو معاشرے دین والا سا معیشت دین والا سا
تیرے کول ایسے سنہری اصول مشروج دسیا سی ملت البیضا ہے تیرے کول تو دنیا نو دنیا تے رہن دا وال دسنا ہے تو اس نبی دا متبع جس نبی نے دنیا دے اندر دنیا نو رب دی اللہ اکبر متعتی جی رہن دا وال دسیا ہے ان المسلمین والمسلمات دونوں نو مقید کیتا ہے ازواج متحرات چو ایک عورت ایک بیوی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی بعض روایتان دے اعتبار نال ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام دی خدمت چ حاضر ہو کے کہنے لگی آقا سارا قرآن پاک مردان دے بارے چی آندا ہے جتنے بھی احکامات اللہ تعالیٰ نے وہ تذکیر دے نال مذکرہ نو مخاطب کیتا ہے ساری جگہ تے یا ایہا الذین آمنو کسے مقام تے عجو سارے مذکر دے سیگے مردان نو مخاطب کیتا ہے کہ آسی معاشرے دا حصہ نہیں ہے اللہ نے اے قرآن دیا آیتہ نازل کر کے فرمایا تو سیوی حصہ جے وہ بھی پابند نے دونوں نو برابر ذکر کر دیتا ہے اور جنہیں چیزاں چ برابری چاہی دی وہ ذکر کیتا ہے باقی دیا چیزاں دا نبی اکرم نے عملاً اور فرمانن انہاں دی علیحدہ لسٹ تیار کر کے دسیا ہے کہ اینا چیزاں دے اندر برابری نہیں ہے انہاں چیزاں دے مرد دا اپنا ایک مقام ہے ایسا چیزاں دے اندر دونوں نو اللہ نے پابند کیتا ہے لیکن حالانکہ نبی اکرم نے خود فرمایا صحیح نسائی دی حدیث ہے آپ نے مقام ٹھیک دیتا ہے لیکن آپ کی فرما دینے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ جو نبی اکرم دا بہت قریب زندگی گزارن والا ہے صحابی کردے افراد وچوں سی دس سال دی عمر دے سن جدو نبی مکرم سلم دے کول آ کے دے خدمت شروع کی تھی ہے جوان ہوئے سن پھر فرمایا سی گا کہ انس چل تو اپنے گھر دے اندر رہو اتنا دراز خدمت کرن والا آپ دا بیٹھنا اٹھنا جلوت خلوت ویکھن والا ایک خال لوگوں نصیب ہوندا ہے خادم و رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی دی دعا دے نتیجے سن اس آدمی نے نبی دے کول رہ کے دعاواں لئیاں اور آپ دے کول جدو لے کے آئی نا انہاں دی والدہ اللہ اکبر سلیم رضی اللہ تعالیٰ عنہ سلیم انہاں دی والدہ سی نبی اکرم صلی اللہ علیہ وسلم کو لے کے آئی ہیں کہنے لگیاں جی آ میرا چھوٹا جہا بچہ ہے یہ تہاڈی خدمت کرے گا تینوں اپنے کول رکھ لو تسی ہجرت کر کے آئے جے لوکاں دے کول مال انہاں نے وہ دتا ہے تو میرے کول یہی آ تسی اے میرا بیٹا ہے اپنے کول رکھ لو تہاڈا وضو کرائے گا اللہ اکبر رات نو جدوں بھی آکھو گے تہانوں پانی لیا کے دے گا ایک خادم ہے تہاڈا بتی جلائے گا پانی لیائے گا وضو کرائے گا ضرورت دی ہر چیز تہاڈی لیا کے دے گا کم یہ کرے گا ثواب مینو ہو جائے گا بیٹا میرا یہ تربیت تہاڈے کو لے لے گا اللہ کتنی اعلیٰ سوچ اس عورت دی نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے رکھ لیا تے جان لگی کہن لگی سونے آ میں کچھ سننا چاہنی ہے تہاڈی زبان مبارکہ چ فرمایا کہ سلیم کی سننا چاہنی کہن لگی آ کہ ادعو لابنی ہذا سونے آ اپنی زبان مبارک نال میرے بیٹے واسطے دعا تے کرتے ہو اللہ اے ماواں دی سوچ چاہیے اور دعا لی مشروط نہیں کیتا کہ میرے اپنے دماغ چا کے آ میں دعا کراواں نہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم کیوں انہوں پتا سی گا کہ میری سوچ جڑی آ اتھوں تک نہیں جا سکتی جو نبی دی سوچ ہے اللہ اسی دعا کرنے والے نوں اپنی ضرورت رکھتے ہیں انہیں ضرورت نہیں پیش کی تھی اتنا کیا ہے کہ آقا میرے اس بیٹے لی دعا کر دیو دعا کر دیو اور دین لاؤ میرے بھائی
ਅਸੀਂ ਦੁਆਵਾਂ ਦੀ ਕੁਛ ਆਪਣੀ ਸੇਨ ਬਣਾ ਕੇ ਤੇ ਉਹਦੇ ਮੁਤਾਬਕ ਹੀ ਸਾਡੀ ਦੁਆਵਾਂ ਦੀ ਚੱਕਰ ਵੀ ਉਹਦੇ 'ਚ ਹੀ ਚੱਲਦੇ, ਉਹ ਵੀ ਦੁਨੀਆ ਤੱਕ ਹੀ ਮਹਦੂਦ ਹੋਵੇਗਾ। ਜੇ ਕਿਸੇ ਆਲਮ ਕੋਲ ਜਾਣਾ ਹੈ ਤਾਂ ਆਹ ਆ ਜੀ, ਆਹ ਆ ਸਾਡੇ ਲੜਾਈ ਆ, ਸਾਡੇ ਆਹ ਬਿਮਾਰੀ ਆ, ਸਾਨੂੰ ਆਹ ਆ, ਕੋਈ ਉਸ ਜਾ ਕੇ ਦੁਆ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਹਾਲਾਂਕਿ ਉਸ ਘਰ ਦਾ, ਉਸ ਵਿਚਾਰੀ ਦਾ ਘਰ ਬੜਾ ਬੜੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਵੇਖਣ ਵਾਲੀ ਔਰਤ ਸੀ। ਮੇਰੇ ਬੇਟੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਦੇ ਜੀ, ਕੀ ਦੁਆ ਕੀਤੀ ਨਬੀ ਅਕਰਮ ਨੇ? ਆਪਨੇ ਤਿੰਨ ਦੁਆਵਾਂ ਕੀਤੀਆਂ ਸਨ ਬੇਟੇ, ਅੱਲਾਹੁਮਾ ਬਾਰਿਕ ਫੀ ਮਾਲਿਹੀ ਵਾ ਅਹਲਿਹੀ ਵਾ ਅਦਖਿਲਹੁ ਅਲਜੰਨਾ। ਇਹ ਦੁਆ ਕੀਤੀ ਸੀ ਕਿ ਯਾ ਅੱਲਾ, ਮੇਰਾ ਅਨਸ ਖਾਦਮ ਇਹਦੇ ਮਾਲ 'ਚ ਵੀ ਬਰਕਤ ਕਰ ਦੇ, ਇਹਦੀ ਔਲਾਦ 'ਚ ਵੀ ਬਰਕਤ ਕਰ ਦੇ, ਅਤੇ ਅੱਲਾ ਇਹਨੂੰ ਜੰਨਤ 'ਚ ਦਾਖਲ ਕਰ ਦੇ। ਅੱਲਾਹ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਆਪਣੀ ਆਖਰੀ 95 ਸਾਲ ਦੀ ਅੱਲਾ ਨੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਿੱਤੀ ਇਹਨਾਂ ਨੂੰ, ਫਿਰ ਬੁਢਾਪੇ 'ਚ ਕਹਿਣ ਲੱਗੇ ਮੈਂ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਨਬੀ ਅਕਰਮ ਦੀਆਂ ਦੋਵੇਂ ਦੁਆਵਾਂ ਕਬੂਲ ਹੁੰਦਿਆਂ ਵੇਖ ਲਈਆਂ, ਅੱਲਾ ਨੇ ਮੇਰੇ ਮਾਲ 'ਚ ਵੀ ਬਰਕਤ ਕਰਤੀ, ਅੱਲਾ ਨੇ ਮੇਰੀ ਔਲਾਦ 'ਚ ਵੀ ਬਰਕਤ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਮੈਂ ਇਸ ਉਮਰ 'ਚ ਤਕਰੀਬਨ 200 ਦੇ ਕਰੀਬ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਆਪਣੀ ਨਸਲ ਵਿੱਚੋਂ ਕਬਰਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾ ਚੁੱਕਿਆ। ਦੇਖੋ ਅੰਦਾਲ, ਅੱਲਾ ਨੇ ਬਰਕਤ ਕੀਤੀ ਮਾਲ 'ਚ ਵੀ ਔਲਾਦ ਵਿੱਚ ਵੀ। ਕਹਿੰਦੇ ਦੋਵੇਂ ਦੁਆਵਾਂ ਪੂਰੀਆਂ ਹੋ ਗਈਆਂ, ਮੈਂ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰ ਰਿਹਾ ਜਿਸ ਦਿਨ ਮੈਂ ਮਰ ਗਿਆ ਮੈਂ ਜੰਨਤ 'ਚ ਦਾਖਲ ਹੋ ਜਾ, ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਮੈਨੂੰ ਦੁਆ 'ਤੇ। ਔਰ ਫਿਰ ਅਮਲ ਵੀ ਐਸੇ ਨੇ, ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਅਮਲ ਵੀ ਐਸੇ ਨੇ। ਨਬੀ ਅਨਸ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਰਾਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਨਬੀ ਅਕਰਮ ਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਹੁੱਬੇ ਬਾਏ ਲਈਆ ਮਿਹਨਤ ਦੁਨੀਆ ਸਲਾਸ, ਇਹ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਮੈਨੂੰ ਤਿੰਨਾਂ ਸ਼ੈਵਾਂ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਹੈ, ਤਿੰਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਨਾਲ ਮੈਨੂੰ ਪਿਆਰ ਹੈ। ਨਬੀ ਅਕਰਮ ਸੱਲਮ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਤਿੰਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਨਾਲ ਮੇਰੀ ਮੁਹੱਬਤ ਹੈ, ਮੈਨੂੰ ਪਿਆਰ ਹੈ। ਤੁਸੀਂ ਵੀ ਆਪਣੇ ਦਿਲਾਂ 'ਚ ਚੀਜ਼ਾਂ ਪੈਦਾ ਕਰਿਆ ਕਰੋ ਕਿ ਇਹ ਨਬੀ ਦੀ ਸੀਰਤ ਹੈ, ਇਸ ਨਬੀ ਨੂੰ ਇਹ ਚੀਜ਼ ਪਿਆਰੀ ਹੈ, ਮੈਂ ਵੀ ਪਿਆਰੀ ਕਰਾਂ। ਇਹੀ ਅਨਸ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਮੈਂ ਇੱਕ ਵਾਰੀ ਨਬੀ ਅਕਰਮ ਸੱਲਮ ਦੇ ਨਾਲ ਦਾਵਤ 'ਚ ਸਾਂ, ਕਿਸੇ ਦਰਜ਼ੀ ਨੇ ਖਾਣਾ ਪਕਾਇਆ ਸਾਡਾ, ਮੈਂ ਵੀ ਨਾਲ ਚਲਾ ਗਿਆ ਅਤੇ ਨਬੀ ਅਕਰਮ ਸੱਲਮ ਨੇ ਪਕਾਇਆ ਉਹਨੇ ਕੀ ਸੀ? ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਤੁਸੀਂ ਤਾਂ ਦਾਵਤ ਬੜੀ ਪੁਰਤਫਾਕ ਕਰਦੇ ਜੇ। ਉਸ ਵਿਚਾਰੇ ਨੇ ਕੱਦੂ ਸ਼ੋਰਬੇ ਦੇ ਵਿੱਚ ਰੱਖ ਕੇ ਸ਼ੋਰਬਾ ਅਤੇ ਕੱਦੂ ਪਕਾਏ ਸਨ, ਅਤੇ ਨਬੀ ਅਕਰਮ ਸੱਲਮ ਕੱਦੂ ਤਲਾਸ਼ ਕਰ ਕਰਕੇ ਵਿੱਚੋਂ ਮੁਰਕੀਆਂ ਦੇ ਨਾਲ ਲੱਭਦੇ ਸਨ। ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਵੇਖਦਾ ਪਿਆ ਸਾਂ ਅਤੇ ਮੈਂ ਵੀ ਫਿਰ ਕੱਦੂ ਲੱਭ ਲੱਭ ਕੇ ਨਬੀ ਅਕਰਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਅੱਗੇ ਕਰਦਾ ਰਿਹਾ। ਔਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਉਸ ਦਾਵਤ ਤੋਂ ਬਾਅਦ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਰ ਗਈ ਆ, ਮੈਨੂੰ ਜਿੰਨਾ ਕੱਦੂ ਨਾਲ ਪਿਆਰ ਆ, ਇੰਨਾ ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਖਾਣੇ ਨਾਲ ਹੀ ਪਿਆਰ ਨਹੀਂ। ਕਿਉਂ? ਕਿ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਕੱਦੂ ਪਿਆਰਾ ਸੀਗਾ ਅਤੇ ਮੇਰੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਨਬੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਇਹੀ ਜਜ਼ਬਾ ਆ ਕਿ ਮੈਂ ਕੱਦੂ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ ਖਾਣ ਲਈ। ਵੇਖੋ ਨਾ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਤਰਜੀਹਾਤ ਕੀ ਸਨ ਕਿ ਨਬੀ ਅਕਰਮ ਸੱਲਮ ਦਾ ਜਿਸ ਸ਼ਹਿਰ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਹੈ, ਉਹਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਚੀਜ਼ ਮੁਨੱਕਸ਼ ਹੋ ਚੁੱਕੀ ਸੀ। ਇਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਨਬੀ ਅਕਰਮ ਫਰਮਾਇਆ, ਹੁੱਬੇ ਬਾਏ ਲਈਆ ਮੈਨੂੰ ਦੁਨੀਆ, ਦੁਨੀਆ 'ਚੋਂ ਮੈਨੂੰ ਤਿੰਨ ਚੀਜ਼ਾਂ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਹੈ। ਉਸ ਵਕਤ ਦੇ ਲੋਕ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇਹਨਾਂ ਸ਼ੈਵਾਂ ਨਾਲ ਤਾਲਕ ਘੱਟ ਰੱਖਦੇ ਸਨ। ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਫਰਮਾਇਆ ਅਨਸਾ, ਔਰਤ ਜਿਸ ਰੰਗ ਵਿੱਚ ਆ, ਮਾਂ ਦੇ ਰੰਗ 'ਚ ਆ ਤਦ ਵੀ ਪਿਆਰ ਆ, ਬੀਵੀ ਦੇ ਰੰਗ 'ਚ ਆ ਤਦ ਵੀ ਮਹਿਬੂਬ ਆ, ਬੇਟੀ ਦੇ ਰੰਗ ਵਿੱਚ ਤਦ ਵੀ ਮਹਿਬੂਬ ਆ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ! ਔਰ ਹਮਸ਼ੀਰਾ ਦੇ ਰੰਗ 'ਚ ਨਬੀ ਅਕਰਮ ਦੇ ਇਸ ਲਫਜ਼ 'ਤੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਗੌਰ ਕਰਨਾ, ਅਨਸਾ ਦਾ ਲਫਜ਼, ਕਿਉਂਕਿ ਉਸ ਮੁਆਸ਼ਰੇ 'ਚ ਔਰਤ ਨੂੰ ਫਰਦ ਨਹੀਂ ਸੀ ਸਮਝਿਆ ਜਾਂਦਾ, ਮੁਆਸ਼ਰੇ ਦਾ ਪੈਰ ਦੀ ਜੁੱਤੀ ਸਮਝੀ ਜਾਂਦੀ ਸੀ, ਜੇ ਮੁਆਫਕ ਆਈ ਪਾ ਲਈ, ਜੇ ਤੰਗ ਕੀਤਾ ਲਾ ਕੇ ਸੁੱਟ ਦਿੱਤੀ, ਕੋਈ ਮਕਾਮ ਨਹੀਂ ਸੀ ਔਰਤ ਦਾ, ਪੈਦਾ ਹੁੰਦੀ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਦਰਗੋਰ ਕਰ ਦਿੰਦੇ ਸੀ।
اور مال چ وراثت چ حصہ تصور ہی نہیں سی بہت ساری چیزاں ساڈے چ وی او چیزاں موجود ہیں آپ نے عورت نو مقام دیتا ہے تیرا معاشرے چ ماں ہون دے اعتبار نال وکھرا مقام ہے بیوی ہون دے اعتبار نال گھر دے اندر تیرا ایک مقام ہے خامد نو پابند کیتا کہ تیری بیوی آ تیری رفیقہ حیات ہے تیری جین چ مرن چ ساتھی آ تیرے نال پوری زندگی نے وقف کیتی آ تانوں اگر توڑے گی تواڈے تعلق نو تواڈی موت توڑے گی ورنہ رب تانوں ٹوٹنا پسند نہیں کردا ساڈے تے ماڑی جی گل ہوندی آ تے فٹ طلاق نہ اے لفظ دے اندر موجود ہے حب با الیا من النساء نبی اکرم نے عملاً دسیا ہے کہ عورت جس رنگ چ وی تیرا اودے نال تعلق ہووے تیری محبوب ترین زندگی دا سرمایہ ہے مرد نو پابند کیتا عورت نو اپنی جگہ پابند کیتا ہے میں ہر موقع تے کچھ نہ کچھ بات ذکر کردا ہاں پچھلے جمعے عورتوں دے بارے ذکر کیتا سی نبی اکرم دی اپنی سیرت دے نال حب با الیا نبی فرما دینے کہ مینوں محبت آ مینوں پیار آ مینوں اچھی لگدی آ تین چیزاں ذکر کیتیاں سب تو پہلے النساء عورت معاشرے دا ایک حصہ ہے میں یہ تفصیل نہیں کرتا ذکر کہ ماں دے اعتبار نال کیڑا پہلو آ عورت دا بیوی دے اعتبار نال بیٹی دے اعتبار نال عرب دے معاشرے دے اندر یہ چیز نہیں سی پائی جاتی کسے دا اکرام نہیں سی نہ ماں دا اعتراف اور نہ ہی بیٹی دا اکرام نہ بیوی دا اکرام عورت نو کوئی معاشرے دا فرد ہی نہیں سی سمجھتے سریل ترین زندگی سی عورت دی لیکن اسلام نے وہ حق ہی نہیں نبی اکرم نے اپنی زندگی چ یہ لفظ فرمائے کہ میرے زندگی دا محبوب ترین سرمایہ عورت دی صورت چ عورت دی صورت نبی اکرم دی ماں اللہ اکبر ماں دا تے آپ نے سایہ دیکھا ہی نہیں وغیرہ دس دے دنیا نو کہ ماں دا کی مقام ہے عورت دی صورت دے اندر نو ایک وقت نبی اکرم نے رکھ کے تے دنیا نو دسیا کہ عورت دے نال کیویں معیشت دے اندر زندگی چا عورت دے کی حقوق ہے عورت دا کی تعلق ہے عورت نال کدہ زندگی گزارنی ہے نبی مکرم صلی اللہ علیہ وسلم دا کسے بیوی نو میرے بھائیو طلاق والا ذہن نہیں رکھیا نبی اکرم صلی اللہ علیہ وسلم ایک بیوی نو اگر طلاق دیتی بھی سی اس عورت دے زبان دی وجہ سوزی جونین اور دوسری حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ نو کسے وجوہات دی بنا تو طلاق دیتی سی لیکن اللہ نے آسمان تو جبرائیل نو بھیج کے فرمایا سونیا اے واپس لے لو طلاق رجوع کر لو اے رستہ ٹھیک نہیں اے معاملہ ٹھیک نہیں سونیا مینو اللہ دے اگے کہ اللہ اے میرا معاملہ آ میری بیوی ہے میں سمجھدا ہاں اللہ نے پابند کر کے آکھیا اے سونیا انہا سواما قواما اے تیری بیوی آ فرمایا تینوں نہیں پتا تیرے کوئی تذکرہ نہیں کر دی یہ اگر چلے گئی تیرے گھر دے اندر روزے رکھن والا تیرے گھر چ قیام کرن والا نہیں رہے گا اللہ باقی ضرورت اپنی جگہ تے او تیرے گھر چ قرآن پڑھن والی عورت ہووے تیرے ضروریات زندگی بے شک وہ کولوں نہ پورے ہوندے ہون یہی شکر کر کے تیرے گھر دے اندر قرآن پاک اس تو علاوہ اگر کوئی نہ پڑھن والا ہویا کتنیاں برکتاں تیرے گھر دے وچ اٹھ چڑھ گیاں ماں دی صورت دے اندر تیرے گھر دے اندر تینوں بوجھ محسوس ہوندی آ لیکن وہ بھرڑی ماں انکا لا کے جڑی گھر دے اندر کسے کونے چ قرآن پڑھتی ہوئے گی وہ دے نال دا دنیا دے اندر تیرے لئی کوئی سرمایہ ہے ہی نہیں پابند کیتا اللہ نے آقا علیہ السلام نو نہیں علم اور نہ ہی آج تے بیوی کوئی معمولی جا کام کر دی ہے کہندی کہ خامد ویکھ نہ لوے میرا کام ہی نہیں ہے
جاؤ تزکیہ کرو نبی اکرم دا گھر دے اندر. نبی نو جبریل آن کے دس رہے نے انہا قوامہ سیامہ, سونیا رات نو تیرے گھر دے اندر عام بیویاں جڑیاں ہیں تیری واری نہیں ہندی, تے افسہ جڑی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دیے بیوی, فرمایا اے رات نو قیام کرنا لیے قیام کرنا لیے. اور جدو واری نہیں ہندی سونیا اے روزہ رکھ دی ہے, اے روزہ رکھ دی. ٹھیک تیرے نال دا کوئی معاملہ ہوئے گا اس نیکی دی بنیاد دے اندر اس گھر چوں نیکی نو نہ کڈ, نیکی نو نہ کڈ. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے رجوع کر لیا سی فور کہ میرے اللہ نے آسمان تو مینوں ڈانٹے آیا کہ اداں دی نیک بیوی, ٹھیک تیرے نال کوئی معاملہ کسے چ گڑبڑ ہو گئی آ, لیکن طلاق دا امت نو سبق نہیں دینا, امت نو درس دینا آیا کہ اُدھے نال اپنی اپنی خواہشات نو پیچھے رکھ دے, دیکھ اِہدی زندگی دی سیرت کی دسی رب نے, سیرت اے دسی ہے کہ رب نے تعلق. ان المسلمین والمسلمات, اللہ دے فرما بردار بندے, اللہ دیاں فرما بردار بندیاں دونوں دا ہی, اس سے لفظ تے غور کر کے اپنی زندگی پوری دا خلاصہ کڈو کہ کتھے رب دا تو فرما بردار ہے, کتھے رب دا تو باغی ہاں. عورت نو بھی چاہیدا ہے کہ دیکھے کس مقام تے میں اللہ دی فرما بردار ہاں, کس مقام تے میں اللہ دی باغی ہاں. تیری زندگی دا نچوڑ ہے پرکھے نہ آیتاں دے نال اپنے آپ نو. میں وقت جو کہ ہو گیا میں ختم کرتا بات نو, باتاں باتاں جی بات دور چلے گی. اے آیتاں دا میرے بھائی جا کے اپنے گھر دے اندر آیت نمبر 34 ہے, سورہ احزاب ہے, اینوں پڑھ کے آئی اگلے جمعے تک اینج تلاوت کری تنہائی چ بیٹھ کے, ایدہ ترجمہ دیکھی, اور انشاءاللہ جمعے دے اندر اگر تو ایدہ نہ آیا جمعے دی تیاری, آج جڑا تو سک سرما لا کے تیاری کر کے آنا نا جمعے دی, ایدہ تو اپنے آپ نو خوبصورت بنا کے ٹھیک اچھا ہی دائے بھی, لیکن اے جمعے دی تیاری نہیں. جمعے دی تیاری آ کہ جو عالم پہلو تو اے تینوں دسنا چاہیے کہ اگلے جمعے نو میں آ دسنی ہے گل, کچھ ذہن لے کے آوے. دوسری آ کہ اے ذہن کم از کم لے کے میں کچھ لین چلے ہیں, اور پھر جمعے تو بعد اے سوچے کہ میں پورے جمعے دے اندر اج کی اخذ کیتا ہے, میرے لیے کی سبق آ, میرے لیے کی رہنمائی آ, میری کی ذمہ داری لگی آ, میں کی سنیا آ, کی سمجھیا آ, میرا اس نال کی تعلق آ, میں دوسرے تک پہنچانی ہاں, میری گھر دی تعلق والی بات آ میں گھر چ رکھنی ہاں, بیوی دیا بیوی دا کرنی ہے, بچے دیا بچے دا کرنی ہے. میرے بھائی یہ نام دین ہے, یہ شیئر کرو. ہر گل کسڑے گھر چ ہوندی ہے نہیں ہوندی تے اے نہیں ہوندی, پھر جمعہ پڑھن دا کی فائدہ ہے؟ تیرا بیٹا بھی تیرے نال آوے جمعے لی, تیری بیوی بھی تیرے نال آوے مسجد دے اندر, اور تسی سارے گل سنو, اور پھر گل کرو بھی کر چڑھ کے, گل ہوئے بھی آ سنی سی, وہ آخے میں آ سمجھیا سی, وہ آخے میں آ سمجھیا سا, آ رہنمائی ملی آ, تو میرے بھائی ساری کوئی لائن کلیئر ہوئے گی. نہ اسی سنیے سن لیا تو بس مسیطے ہی چاڑ کے فر اپنا فارغ ہو گیا جی, جمعہ پڑھا ہے. پڑھن کا مانا کی ہوں, اقرا کہہ کے نبی نو اللہ نے کی کہ اسی پڑھ, تو کی پڑھیا سی نبی اکرم صلی اللہ علیہ وسلم؟ اقرا بسم رب الذی خلق, خلق الانسان من علق, اے پڑھایا سی گا. تو جمعہ پڑھ کے جانا ہے یا جمعہ سن کے جانا ہے؟ پڑھنا سننا میرے بھائی یہ دے کوئی تقاضے ہے, یہ کوئی ذمہ داری ہے. آؤ جمعے لی آؤ, وقت سر آؤ, آن کے پوری گل سنو, اور گل نو اپنے دل دے توجہ کرو, کامل استغراق دے نال سنو, باتاں اپنیاں نہ کریا کرو. ٹوٹیاں تو آوازاں آدیاں, باہروں آوازاں آدیاں, پوری توجہ دے نال بات سنو. سنن تو بعد حوالہ دینا ہے, اس حوالے نو بے شک قلم کاغذ نال لایا کرو, نوٹ کر لو, نوٹ کرو. انہوں نوٹ کرن تو بعد جا کے پہلی ذمہ داری آ گھر دے اندر جا کے, میرے بھائی زندگی دا کوئی پتہ نہیں, گھر جا کے اپنا قبر دا سرمایہ بنا, اپنے گھر دی زینت بنا, اور اپنی جنت دا رستہ بنا. گھر دے اندر جا کے بچیاں نو بیوی نو ابو نو جیڑا نہیں جمعہ پڑھن آیا, اج میں آ جمعہ پڑھ کے آیا, وہ تو میلے تو آویں, تماشے تو آویں, باہروں آویں,
ساری گل کر چکھیل کر دا جا کے میں آ ویکھ کے آیا میں آ سن کے آیا ایک دین دی بات ہی ساڈے واسطے کل دی گل کریے تے کہنے ہاں جی شرم آندی ہے گندے گانے گھر چ تیرے چلدے ادو شرم نہیں آتی تینوں گندا میڈیا تیرے گھر چ نچدا ہے ادو شرم نہیں آتی تینوں گھر دے اندر میرے بھائی آ ماحول پیدا کرن دا وقت آ چویں سنتے جے اللہ مبارک کرے لیکن اپنے بچیاں دے اندر شیئر کرو کہ بیٹا میں آ سن کے آیا بیٹا سن کے جائے تھے ابا جی میں آ سن کے آیا بیٹھے ہو تو صحیح مولوی صاحب نے آ بات کی آ قرآن دا حوالہ ہے کڈو قرآن پاک لے ترجمے والا بیٹھ کے تے گل کرو آسمان تو رب یقین نال کہنا میں اللہ دے گھر چ کھلو کے کہنا ہے اللہ آسمان تو تیرے گھر ول ویخ کے تینوں کہے گا نہیں ہاضا عبدی حقا اے میرا بندہ ہے یہ میرا تعلق ہے میرا قرآن کھول کے میرا بندہ پڑھ رہا ہے میں یقین نال بات کہنا ہے اور باقی دا گند جو مرضی ویکھدا رہے رب کدی نہیں یہ گل کہے گا ادو رب ضرور کہے گا میرا بندہ میری کتاب پڑھ رہا ہے میرے بندے دا میرے نال تعلق ہے میرے نال ربط آ اپنے بیٹے نو مخاطب اپنی بیوی نو مخاطب آ اپنا رستہ ہموار کر رہا ہے اپنا حق ادا کر رہا ہے اے حق ہے میرے بھائی اللہ تعالیٰ مینوں بھی اور تانوں بھی توفیق دے وے کہ اسی ایسا ماحول اپنے گھروں سے پیدا کریے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین